السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں حدیث کہ ما شما واننے آئی ڈولائیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عن ابی مالک الاشعری رضی اللہ تعالی عنہ، ابو مالک اشعری رضی اللہ تعالی عنہ ارشاد کنت، روایت کن، عن النبی صلی اللہ علیہ وسلم، چہ نبی صلی اللہ علیہ وسلم، قال، واجہ فرمائنتا، لیکونن، البتہ ضرور بیت، من امتی، منی امت تہا، چہ منی امتا، اقوام، لہتے ہنچیں مردم، یستحلون، آ حلال سمجھاں، آ حلال کناں، آ جائز کناں، الحری، زنایا، والحریر، اور ریشمیں گدا، والخمر، اور شرابا، والمعازف، اور گانا بجانا ءِ چیزاں۔ اے حدیث توکا نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنگا ایں کہ یک زمانگے ہنچیں کیت، یعنی آ دورا نبی صلی اللہ علیہ وسلم ءَ اے چیز نہ بیتگاں، تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، یک زمانگے منی امتی سرا کیت ایں، منی امت تہا لہتے ہنچیں مردم پیداک بیت آؤکیں وقتا کہ آ حلال سمجھاں، آ جائز سمجھاں زنایا، اور آ جائز سمجھاں ریشمی گدا کہ مردین واسطہ ریشمی گد گورا کنگ جائز نہیں، اور و خمر، شراب کہ حرام مسلمانانی واسطہ ہی ورگ، اور والمعازف، اور ہما چیز کہ آئیے گانا ءِ، بجانا ءِ، گانا ءِ آلات موسیقی کہ باں، اے چیزاں حلال سمجھاں۔ یعنی اے چیز امت واسطہ سخت حرام آں، سخت خراب آں، حرام آں۔ زنا اور ریشمی گد مردین گورا کنگ اور شراب اور اے گانا بجانا ءِ آلات، اے درو حرام آں، گانا اور اے چیز درو حرام آں۔ بلے منی امت توکا لہتے انچیں مردم پیداک بیت کہ آ اشان حلال سمجھاں، یعنی آ حرام ہچ تصورا نہ کناں یا اشان دگہ نام دیاں، تو شراب وراں گوشاں کہ مئے اے بیماریانی شفا بی، مئے طبیعتاں وش کن، اور اے ہمے وڑا گانا بجانا، ہرچی کہ سرود، تمبورا، ڈھول، اے سجیں چیزاں کہ ہستاں، ایشاں گوشاں اے مئے، چی گوشنت، قومی نشانیاں، یا کہ ایشاں اے مئے دستکاریاں، ما چشاں چہ لاپ وریں۔ تو لہذا اے سجیں چیزاں دگہ نام دیاں تو دگہ ترتیب دیاں تو وت حلال سمجھاں تو اے چیزاں کناں۔ یا کہ اگر حلال نہ سمجھاں، بلے اشی مطلب اشی کہ ہنچو کننت اش، ہنچو عام با امت توکا، گویا کہ یک حلالیں چیزی کہ آ مردم آئیا ہچ خراب نہ سمجھی، تو اے چیزاں خراب نہ سمجھاں۔ مرچیگیں دور